اساں یہ وقت آر جے میوش دے گھر موجود سے جتھاں کل ایک حادثہ ہے مسکان زہرا جیڑی انہیں دی بیٹی ہے اور بڑی بیٹی انہیں دی اللہ تعالیٰ انہیں درجات بلند فرماوے اللہ تعالیٰ ان کی خطا کو معافی فرماوے میں اپنی این بھین کنے یہ پوچھاں کہ میری بھین این درد وچ اسا سارے شامل اسے سارا ٹی وی چینل بھی اسا آپ بھی میری سید برادری بھی میں یہ وقت تدے تو آیا بیٹا غیر مناسب ہا لیکن میں بلا بھی این ماحول دے وچ بھی یہ ویڈیو بیان گھنن ضروری ہا کیونکہ میری بھین دو تے مختلف سٹریس انہیں کو مختلف پریشانیاں یا جیرے انہیں نال لوگ یا صحافی برادری یا سارے او یوٹیوبر یا ٹک ٹاکر جیرے جان دے بھی نہیں ہوں کو ان دی ذاتی شخصیت کنے بھی واقف کہنی یا ان مسکان زہرا کنے بھی کہنی نہ جان دے ہن انہیں کو صرف اپنے ویور ودھاون واسطے یا اپنے کچھ انجے معاملات یا کوئی لالچ دی بنیاد ہوتے مختلف الزامات لئی رہ گئے اسا اپنی بھین کنے پوچھے سے بی بی اے وقوع کیا تھا اور انہیں وچ کون کون منوس ہیں اور کون کون او مجرمن جرے خصوصاً کو اتنا تک بہکائے رہے کہ او این نوبت آ گئی ہے کہ او اپنے آپ کو جان کنے گواہ بیٹھیے السلام علیکم باجی دسو کیا ہے باجی بھیا پورے سوشل میڈیا کو پتا ہے جی میں کہ انہوں نے اپنے گھر ڈیتھ ہونی تھی انہوں تو بعد پورے سوشل میڈیا ویوز گھنن واسطے سب کو ماں دھیری کو بے انتہا بولیے جیلے بھی میری بیٹی میں موبائل اوپن کریں دیا سے ہر یوٹیوبر جیرا چھوٹا بڑا ہوں مینٹلی طور سے سب اتنا ڈسٹرب کیتے کہ میں دھاڑی مار مار رونی ہمی جیلے میں دھاڑی مار مار کے رونی ہمی میری بیٹی میں کو دیکھ کے رونی کہ میری ماں دے اتنا عزت نام مقام میری وجہ تو خراب تھا کاش کہ میں منگنیاں نہ کریں دی کاش میں یونس دا ساتھ نہ دیں دی آج میری ماں مینٹلی طور سے اتنا ڈسٹرب نہ ہو گیا جہاں دی وجہ تو مسکان زہرا یونس دی وجہ تو اور کچھ نے دنیا نے سوشل میڈیا دے گالی دی وجہ تو خودکشی دی کوشش کی تھی اللہ پاک کو ملے بچا گیا ہی لیکن اندے تو بعد سوشل میڈیا تے ایک یونس دا ماما جڑا ہے خادم بلوچ ایک اسماعیل لنگڑا جیرا روحیں بازو کو معذور ہے انہیں اتنا سا کو تانگ کیتے بے انتہا ویڈیو لیندے ہن مسکان کو یونس دا دتا ہے موبائل آن دی آخری نشانی میں کھس نہ سکتی امی بیٹی دی جلے حالت دیتی امی میری بیٹی جو ہی اوپن کریں دی ہے میسج ہے کھڑے انہیں مسکان ساری 1 منٹ کال چا میری پرانی واٹس ایپ دے انہیں بندے میں کو میسج کیتے کہ تیری بیٹی یونس نہ سمدی رہ گئی انہیں ننگیاں ویڈیوز ہیں لہذا ساری ڈیمانڈیں اگر تو سب پوریا نہ کیتے تو آپ کو برباد سب انتہا کرے جو خادم بلوچ یونس دا اسماعیل دا کھڑ اسا ملاوی توجہ نہیں تھی لیکن میں اپنی بیٹی کنے پوچھیا میں بیٹا جیری غلطی تھی نہیں ہو تھی گئی اگر کوئی چیز ایسی ہے تو میں کو تو دس میں تیری ماں میری بیٹی روک دیا دی امی میں ایسی کوئی چیز کہنی لہذا میں کوئی مخام خواہ بلیک میل کی تھی کھڑن تنگ کی تھی کھڑن آخری رات جیری رات میری بیٹی گولیاں کھندی ہے میری بیٹی یونس والا موبائل میں کھاس کے بند کر رکھیا ہی وہ بھی ہی ذات دی وجہ تو میں یونس والا موبائل نہ تروڑے دی پیا بھی نہ ہوں دی سیم میں دی امی کہیں میں بھی کہیں ملا کرنا سا ایف آئی درخواست بھی ہے یہ کر رہا ہے وہ کر رہا ہے میں دی امی کہیں میں بھی ثبوت سادے کو نہ میں پائے میں والی ہی بنیاد دے مسکان کو نہ موبائل کھاس کے لکا رکھیا یہ جو ویڈیو سوشل میڈیا تے نیچے نے خادم بلوچ دیاں میسج سارا کچھ بلا میری بیٹی موبائل آن کر کے خادم بلوچ دو فون کیتے جلے فون کیتے سی کو اگسی میں نے کیریاں ننگیاں ویڈیوز تے چیزاں اندیریاں تو لکائی کھڑی اگر تیرے کو ہٹ تو وائرل کر دے ٹھیک ہے اگر میں جی برے کردار دیاں بلا لہذا میری بیٹی دا کھڑ جلے مردی پی گولیاں کھادی پی عدالت اندے بیان دیتے نو ڈاکٹر دے گو اگے سی ڈاکٹر صاحب میں کو مینٹلی طور تے بلیک میل کیتا گیا بلیک میل کرنے والا خادم بلوچ ہے میں کو آدھا جی میں میرے بھانجے کو چسا چوینی میں کو بھی اینے چوا لہذا نہیں تے تک میں او کرے سا ذلیل تے خوار کرے سا تو سنوہیں بیٹی ماں بیٹی خودکشی کرے سا سادے تے ہک کیتی ہے تو سنو کرے سو میں لہذا حکام بالا کو یہ اپیل کرے نہیں کہ سادہ ماں بیٹی دا کیا جرم سادہ جرم ہی ہوا سا ڈیرا غازی خان دے علاقے چ پیتا تے سے یہ سادہ جرم ہی ہوا کہ اسا اپنے آپ کو ہمت دے دائرے عزت دے دائرے چ رکھ کے محنت کیتی ہے جہنا میں کوئی اتنی بڑی میری قربانی دیتی بیٹی ہے میری بیٹی کو مینٹلی طور تے بلیک میل کیتا گئے میری بیٹی دا آخری ویڈیو بیان ہے ایک نہیں پہلے میں یونس دے ابو کو کال کی تھی انہی بھی ریکارڈنگ میرے کو موجود ہے میں یونس دے ابو نال پیار نال گال کی تھی بھی پہلے تو ساری دینی بیٹیاں لے آوے اگر میری بیٹی دے بارے جو یونس مطلب تہاڈا جڑا ہے خادم بلوچ یہ گل ہی کریندا ودے تساں کو سمجھاؤ یونس دا ابو تو میرے نال بدتمیزی کیتی سی میرے نال اکھڑیا گیا میں کو دوبارہ فون نہ کری یہ نہ کری وہ نہ کری میرا کیا قصور ہے میری نوجوان معصوم بیٹی قربانی نہیں کی صرف ہی سوشل میڈیا دے یوزر دے چنگا رہے ویوز گھنن واسطے ہر انسان سب کو تیر دا نشانہ بڑھائے کہیں آ کے انہیں 1.5 کروڑ لٹھے کہیں آ کے انہیں 35
लाख लुटी है ऐसा ते बार बार पूरे सोशल मीडिया ते ये आते रह गया अगर लुटी खड़ी है और सारी जांच पड़ताल करो इन्हें दी भी करो। आज मैं अपनी बेटी को कितना बोला मैं को तो कोई मेरी बेटी नहीं वापस कर मैं ई वक्त इन्हें देखने इतना अल्लाह ताला ने को सब्र जमील अता फरमावे। मेरी साफी बरादरी को खसूसन डेरा गाजी खान डिवीजन पूरे को एक रिक्वेस्ट है कि नाजायज इल्जामात ना लावें। जेरा सच्चा वकुआ है जेरी चीज सच है वो दसावन भी सही और फैलावन भी सही। लिहाजा मेरी भी नए दौर टीवी टीम दी भी तरफों खसूसन इन्हें को असा ऐसे दुआ वास्ते और ये इल्तजा करें से आला हुकामे को कि भी इंदे पूरा तहकीकात की थी वने ये वकुआ किवें पेश है और ये मुस्कान दी खुदकुशी दे विच कौन कौन मुनव्विस हैं कि कहीं उन्हें को इतना उकसाए कि जरा वो एक एजरा कदम चाहते थे। हालांकि वो ना चाहती है कि मैं कोई इो जहाँ कदम चाहवा जैसे विच मेरे वालदैन को तकलीफ थे या मैं जान लगी वजे। लिहाजा उन्हें को पूरी मालूमात वास्ते एक गैर जानबदार टीम तश्कील की थी वजे जेरी पूरा वकुआ सुने भी सही उनकी तहकीकात भी करे और जेरे भी इन मुनव्विस हैं वकुए दे विच उन्हें को कैफरे किरदार तक पहुंचाया वजे। बहुत शुक्रिया।